Imran T V channel news طرفان M P A Nawab Sardar Khan Chandio ۽ Nawabzada Burhan Khan Chandio تعلقي قمبر ۽ تعلقو نصير آباد وارهه ۽ ٽائون لالو رانڪ وڳڻ ۽ قمبر شهر ۽ مختلف ضلعي جون اسڪيمون منظور ڪرائي ورتيون آهن ان اسڪيم ۾ قمبر جون مختلف روڊ مختلف گليون ۽ نصير آباد جا مختلف روڊ مختلف گليون ۽ ۽ قمبر ضلعي جي مختلف يوسون لالو رانڪ وڳڻ ۽ قمبر شهر جي مختلف روڊ رستا ۽ نصير آباد جا روڊ رستا وارهه جا روڊ رستا ۽ قمبر ضلعي جي مختلف جيڪي به اسڪيمون منظور ٿيون آهن ان ۾ جيڪي به ڪم آهن سي سي بلاڪ آهن روڊ آهن ناليون آهن پليون آهن اهي سڀ ٺهيون وينديون عمران ٽي وي نيوز جي طرفون توهان اسڪرين تي ڏسي رهيا آهيو ته هي M P A Nawab Sardar Khan Chandio scheme منظور ڪرائي ورتي قمبر ضلعي لاء.